کھئی فون ہے جزک یکیت سو فون دے ڈپی اوکے بیچی نا ہیلو ٹھیک ہوندا ہے رنتوال آندا ہے یار دیاں ٹینشن آ مخان برات ٹینشن آ مخان دیاں من نہیں یہ دیر چیکنا نا انشاءاللہ یک دورو شب خدا من دیاں مسئلہ نہیں ہاں یار دیان اس ترا شاگ تستان ترا بلوچ کیت گال وران دیان اس تی ذرے نویتا لیگا میں اکبر دھوڑک سے ہر 5 منٹا پتا تھئی فون ہر 5 منٹا نواشے پڑا گون تھئی فون نگنے ورگون تھئی فون تی اداشان دیان اس برات ٹینشن مخان ٹھیک ہے برات ٹھیک ہے ٹھیک ہے مسئلہ نہیں ٹھیک ہے جی السلام علیکم وعلیکم السلام بسم اللہ پر شہر خیال آندا ٹھیک ہے تکڑا پر شہر بالکل امن کیا گل ورتے چیالے ایت سنگتی ہے ہاو ہیراستے ہاں سنگتی ہے ہاو پریشان ہے ہیراستے نہ حقی ہاں میں کاندت رہ قرضدار فونو کنگا نہ ہاں خیال آکا نہ آتا نا فون گاڑا ویرگا تر قرضدار فونو کنسا نہ سنگتی حقی ہاں سنگتی ڈیزائن ویرگا تھے جو مون جائے گا یار بے روزگاری تا استے ہیں چوکا ہاں ٹینشن تا استے بے روزگاری ہے قرضدار ہونا چی فونا میں کہتا تر قرضداری تو ورگا شخص ہے دیاں نہ حقی یقینا من نا ہاں مطر جو ہے صلاحی دیاں یقینی مطشان ایدہ بل ای پاکستان تو کر زڑتو ای تو منا صحیح گا تو لکین گئے تر قرض دے گی گا متے کشم ویزا ہے تو بیا سعودیہ تے قرض ادا سعودی مچینی چے سعودیہ بیا پھنجییں او چنگا بلے سکون پکڑے ادا او پھنجی دستے لیکن او دا چاہ نہیں چاہ دا بدیں دنیا ورگیں چاہستے چاہ بوز والے چاہ دا بوز والے مت بوز والے چاہ مہا یر رازے کھاں اگر میں بوزے ویزا کھش ہے ادنی بوزے ویزا چون در یعنی ماں چوکنا ماں بوزا چی بغیر ماں چاہ بغیر منا او دا کفتی رینی چاہ چی دل نہیں ہے ماں پیش اشتگ باز ماں اکر ڈکی بیت گاں وے چاہ وستا منن نے کارے بیس میں سگرہ دردہ مشتے ہوٹل والے ہاں دیکھتا پاؤڈری الگ ہچو آف پاؤڈر رل لائت ارگ جزریں یہ لو بائی چاہے ماں وارت میں نے سگر دردے گار بیگا نم مننگو کارے بیس میں 24 گھنٹہ ذہن چکا بوجک ماں بیچائے گا ادا جگ وہ دیں دنیا خلقت وہ دیں ادا دنیا تھی بزاں بڑھتا گئے دنیا تھی بزاں بڑھتا گئے خرچاں جان کر نا تا خس ہاں ماں صحیح نو ماں گڑا دنیا گندگ نو منی کوشش کنا لیکن بوز کوئی خسا چی بڑھتا نا خسے آگ بوزے بڑھتے ماں دائی بڑھ یار باز جان بزاں بر گئے یار میں سنگتی مطر نی فون تنی بند نی مطر میلے دا تھا یا بوز تھی بڑھتا نا چو گڑا تھی رازے مڑیا دمنا پھر رام گا چورا بوز خسا چید پیشا بوز خسا چی بڑھتا چون بوز ممنوع ہے چون بوزانی ویزا چون درکفی بوزایتے گئے نام چھے مکو دا ناوے آن بوز پوشی بوزی تو چے کرا بوزائے میں گئے ماشاء میں سریبروں پاسپورٹ کھاشنے بوز لکھنی بوز اچھا ہاں والد نام لکھنی پھاشن ہاں طریقہ مطر ڈسا میں بوزائے ویزا کھاش ماں چاہ بغیر من سرو یقینا من غیر ملکہ شتاں صحیح لیکن اصل گالوار ویسے سے گئے کوشش تو مکنا او مثالے نی رون کسی اچھے پھول کنو اگر پاسپورٹے جڑی تھی نہ ہے تو مہربانی آکھاں ایدہ ہچو قرضداری گا ٹینشنہ ہچو مخن او قرضدار ڈیلی فون کنا چنگا بلے گا ادا ماں سعودی چینیا ماں غیر ملک چیروانا جب تک میں بوز ویزا نہ کھش ادا ترہ حالا دے گا میں چھوڑا بوزا چھے چاہا بغیر چٹران میں چھوڑا یک کے 4 سال ہے
متی آئی سیر کنا تگال ورش نیچکار بچتی نی 4 سال چور میں 18 سالہ پدا سیر کنا تش 20 سالہ پدا 20 سالہ 20 یعنی 4 استنی پدا بچتی نیچکار 16 سالہ پدا دا تاں قرضدار بے یار منا قرضدار چی دے گی نیا کسی منا قرض تھا میں منا قرض منا کسی نے قرض ادا مفتی دکار براس کنا تو منا جنگی دے تو منا نئے لیت من لوگ کھلا رواں منا نے کسی قرض دے گی مسائی گاں تر جانے قرض دے گی گاں تو ارگا کھن بانگی تیار بھی ادھروں پھول کھن اگر بزائے در کافتہ پاسپورٹے ویزائے ڈھنگے بھی سیت تھی بزائے ٹھیک بھوگتا ہے نو ٹھیک ہے نہ ہے تیار بھی ای بیل بوز کاڑا تو نندے بزانی شیران جا گئے چھکاں شود کشی ادا گڑا چھورا میں آسافی اکفی گڑا جی چورا دائیں اللہ رام ادا منا خطرہ ہے 8 سال ہے گڑا ماں اگر خدا نخواستہ وعدہ گاٹھے بھی چوروا میں اے جہان 10 لکھ پرکن گے چٹیاں دے گا شاہی سفیتی اے لوگی رو پھیدا پھودا لیکن ماں غریبیاں منا ہی چینے من دا چینیا غیر ملکا ماشاء اللہ دے گا ماں غیر ملک چینیا نیند دا ویدا نیند ماں نشتگا ماں غیر ملک چینیا ماں چینیا منا شدے برگیت بلا منا شد باڑ مترا سیریس ہاں اے دکار میں کھا منا سرو نی بزائے میں گئے ویزا کش آگ مرضی نہیں دا ایتھما تو نی گل ورا کھن گئے بزی کوئی جگ برات میں عرضہ بیشکون شاکین جذباتی ماں بے شک سانا تو مزن ہے لیکن ماں شہر الباز ہوں چے وستا نی ارگ کنو ٹھیک ہے منا ایدہ چو کسی علیگ کسی سی چو کسی میں کلے وہاں گندگا کسی سی فون آکھانے کے مڑے پھنجیاں لوٹ گئے کلے منا حق کی دے گی گا کلے میں وہاں گندگا منا ایر کے پتہ نہیں اترا حق کی دے گی گا مرشم وہاں شارہ لے مسائی گا ترا تھاو یہ پھنجیاں دے ٹھیک ہے پھدا بچت گئے کر 16 سال 16 سال کبھی 16 سالہ پھدا دم غیر ملک پھجی تے کھان تگال ورشنوں دا کاری ہر گیں کاری بیتا میں بوز ویزا دا کھرسی بوزا آچی بغیر ماں چٹا ماں شگاں بوز ویزا میں کھرسی دا اے کرزاں تو اکی گوڑا تھاو تھر رہے تھی کرزاں زیر ہے ادا ماں نظیر منا پتہ ہے ماں چی نظیر اے بوز کاڑا بل دے اے ڈوڈ ہوے دے اشی جات ریکو کشی یا ما ویزا کشنی اے تو اودنا سبز کان وار اے تو اود جا جاز چک پہاں سٹی ادا میزی دا اودا گوڑا مار اود چونکل ادھنی پاں ہلال مالے پاں سٹی چی اودا قرآنے نے کوئی اللہ معافی ادا مسیح ادا جازا اودا نی پاں ہلال مالے تا اس جازا ماپ تو اگر من ہے تھاو تو منا چے شہر الدست ہے جازا ماں چھب ماں پھجیا چڑھتے گا یار بزائے پاچی جیانا تھی سلی پر چھب کشتے گا منگوڑتا ماں چھب ماں پھجی چڑھانی چھب ماں پھجیا ماں جازا چڑھتے گا صحیح ہے میں ایر کے فرق نہیں نا خسا چی بڑتا نا واللہ بوز خسا چی بڑتا نا دائیں ادا ماں چینیا ماں تھی بوز میں 16 سالہ پھدا ماں تھی چور ویشا دیکھنا گڑا کام ماں پیش چینیا ماں شاہ اللہ دیکھو شاہ راضی شاہ ناراضی بس ماں منا نہیں نندگی